أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. ما شاء الله. حي على الفلاح. ما شاء الله ما شاء الله ما شاء الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد. ما شاء الله. मैं बीमार हूँ, मेरे लिए भी दुआ फरमाया आप हज़रात। मदीना आपको दिखा दिया अज़ान मगरिब की। माशा अल्लाह।